Hello guys, салом дӯстон ва забономӯзони азиз. Иниятов меҳбон ҳастам ва ин дарси панҷуми аст дар канали Touch English ва дар ин дарс мо оиди рақамҳо, яъне оиди шумораҳои забони англисӣ сухан хоҳем кард ва шумо дар ин дарс аз 0 то 1000 яъне шуморданро меомӯзед. So, let's start. Сифр бо забони англисӣ zero, яъне сифр. One, як. Two, ду. Three, се. Four, чор. Five, панҷ. Six, шаш. Seven, ҳафт. Eight, ҳашт. Nine, нӯҳ. Ten, даҳ. Ана акнун 11-ро мо чӣ хел мегӯем? 11, 11. 12, 12. 13, 13. Хоб, забономӯзони азиз, аз 13 то 19 дар охири шумора не суффикси тинро мо суффикси тинро ҳатман бояд гузошт. Мисол 13 гуфтем 13. Ана акнун рақами 14 гуфтан лозим аст. Барои гуфтани рақами 14 рақами 4ро мегирем 4ро ва дар охираш суффикси тинро пайваст мекунем. мешавад 14, 14. 15, 15. 16 чӣ хел мегӯем? рақами 6ро мегирем ва дар охираш суффикси тинро ҳамроҳ мекунем. 16, 16. 17, 17. 18, 18. 19, 19. 20, 20. یعنی که 20 هم میگویند 20 است. 20. خب 21، 22، 23 گفتن آسان است. رقمی 20 رو میگیرید از 1 تا 9 رو میگذارید از 21 تا 20 میارد. مثال 21 شد. انا کنون برای 29 گفتن رقمی 20 رو میگیریم، رقمی 9 رو میمونیم، یعنی 29 29 شد. انا کنون رقمی 30 رو چه میگیم؟ 30. خب از رقمی 20 تا 90 در آخری کلمه حتما باید سوفیکسی تی گذاشت. مثال بینید 20 30 گفتن اگر 30 رقمی 40 رو میگیریم در آخرش تی رو پیوست میکنیم. 40 50 60 رقم 6 رو میگیریم 6 در آخرش تی رو پیوست میکنیم 60 نه 60 7 تی موندیم 70 شد 70 70 8 80 90 90 انا کنون آمدیم رقمی 100 100 انا کنون برای گفتن رقمی 200 نه رقمی 2 رو میگیریم 200 200 300 300 300 400 400 400 500 یعنی 500 برای 600 گفتن رقم 6 رو میگیریم 6 100 پیوست میکنیم 600
600 یعنی 600. برای گفتن رقمی 700 7 رو میگیریم 700 700 700 700 800 800 800 900 900 900 900 انا کنون 1000 دقت 1000 1000 1000 1000 1000 1000 1000 انا کنون 2000 3000 4000 گفتن آسان است رقمی 2 رو میگیرید 1000 2000 3000 خلاص هم که رفته میگیره تا میلیون. خب میلیون با زبان انگلیسی میلیون. آن اکنون دوستان و زبان آموزان عزیز یک چند تا رقم ها برای شما نشون میدم. همین رقم ها رو با زبان انگلیسی میگید. let's start. رفتیم. همین رقمی چند است؟ همین رقمی چند است؟ 1 great. خب همین رقمی چند است؟ همین رقم رو با زبان انگلیسی گویید. رقمی 8 یعنی 8 great. این رقمی چند است؟ با زبان انگلیسی گویید. رقمی 13 یعنی 13 great. خب این رقمی چند است؟ رقمی 15 چی بود؟ 15 15 15 great. رقمی 18 رو با زبان انگلیسی گویید. 18 چه میگیم 18 رو با زبان چه میگیم 18 18 great. خب این رقمی چند است با زبان انگلیسی گویید. رقمی 20 great. این رقم با زبان انگلیسی چه میگن همین رقم رو 20 یعنی که 28 great. این رقمی چند است 30 31 great. این رقمی چند است با زبان انگلیسی همین رقم رو گویید. 40 great for you. رقمی 50 رو با زبان انگلیسی گویید. چه میگه 50 great. 90 با زبان انگلیسی چه میشه 90 رو چه میگه 90 great. این رقمی چند است 100 great. این رقمی چند است همین رقم رو با زبان انگلیسی گویید. رقمی چند است همین رقم چند است 200 یعنی 200 great. این رقم رو با زبان انگلیسی گویید. 600 great for you. خب و این رقم رو با زبان انگلیسی گویید. 900 یعنی 900 و این رقم رو با زبان انگلیسی گویید. 1000 یعنی 1000 great for you. خب انا کنون دوستان و زبان آموزان عزیز یک چند تا سوال میگم. جواب همین سوال ها رو در کامنت نویسید. من حتما جواب شما رو میخونم. خب سوال یکم نمبر 1 فوتبال کی میسی رقمش یعنی چند است در کامنت نویسید. سوال دوم فوتبال کی رونالدو رقمش چند است در کامنت نویسید. ما حتما میخونیم. و سوال سوم 3 فوتبال کی کوادراتو رقمی فوتبالکش چند است در کامنت نویسید. و سوال دیگر فوتبال بازی دوست داشته خود را رقمی فوتبالکش و در کدام تیم بازی میکنند در کامنت نویسید. ما حتما میخونیم. و سوال چهارم یک چند تا رقم میگویم با زبان انگلیسی گویید. رقم 1 رو با انگلیسی ما چه میگیم 1 رو 1 great. رقم 6 چه میگیم تیز گویید
6 great. رقم 9 چه میگه 9. خب رقم 13 چه میگه 13 great. رقم 19 چه میگه 19 19 great. رقم 19 رو چه میگه 19 great. 20 رو چه میگه 20 یعنی که 20 great. 30 رو با زبان انگلیسی چه میگه 30 70 با زبان انگلیسی چه میگه 70 900 رو چه میگه 900 1000 رو چه میگه 1000 1000. و این بود ان شماره ها رقم ها در زبان انگلیسی مشق کنید و در عمل اجرا کنید because practice makes perfect. و اگر این ویدیو برای شما پسند آمده باشد با یارو رفیقانم فرستانید و آنها هم زباندان گردند چون که میگویند که زباندانی جهاندانی. تا درس آینده در امان باشد. See you. Bye.